ڪيو. اسان وڏيرن جو آ ظلم ڪرڻ ۽ توهان غريبن جو آ ظلم سهڻ. ڇو هي سلطان درياء آهي، جتان وهي چيري ڦاڙي ڇڏي. تون ڇا ٿو سمجهين پاڻ کي ها؟ تون دودو خان آهين ها؟ اڙي مون تنهنجو گهر، اڙي مان ته تنهنجي لاء خدا ترسي ٿو ڪيان، نه ته توکي زمين جي سطح تان ۾ ڪڍي ڪري سڌيون گوليون سيني ۾ هڻندو مان، ياد رک. سڪي ٿورو پوئتي پوئتي چڙهيو، هيڏي ڪاڏي ٿو اچين ظالم. هو ڏس نه غريب ٿي ڪري. اچ مان هيڏو ڪيميرا رکيس. ورائي ڏي ڊائلاگ، ٻيو ڪو ڏي. هيو جگر سان ڳالهاء، جگر سان. رولنگ، سائلنس، ڪيو. آزاد آزاد، ڪڏهن به توکي آزاد نه ڪندم، ڇو ته تون منهنجي قيد خاني ۾ آهين. ۽ هڪ ڳالهه ياد رکي ڇڏ، پوري زندگي اتي ئي گذارڻي ٿي هن قيد خاني ۾. واھ ڙي ڇوڪرا واھ ماشاءالله تمام سٺو سڪندر تمام سٺي سين يار تمام بهتر تمام بهتر. تون بهادر خان سان سين وٽ ڪائيندي تون، اڙي تنهنجي اسان جي سامهون اوقات ئي ڪهڙي آهي. ياد رک تنهنجي ڀاء ساول کي کڻي ويو. السلام عليڪم دوستو يا علي مدد دوستو جيئن ته هيء سنڌي ٽيلي فلم توهان ڏٺي هيء فلم جو نالو آهي جنگ ۽ هن فلم جو ڊائريڪٽر آهي هي پنهنجو سڪندر کوکر. وڏي مهرباني سائين سنڌ واسيو هي اسان جي فلم آهي جنهن جو نالو آهي جنگ مهرباني ڪري اسان جي فلم سان ٿورو محبت سان ڏسندا سنڌ سنڌ سلامت. ۽ هي اسان جا اداڪار آهن ۽ ماشاء الله هي سيد شريف شاهه لڪياري صاحب ماشاء الله سنڌي ٽيلي فلمن جو ۽ ٽي وي جو بهترين ڊائريڪٽر آهي سائين السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. بابا ٻيو خير خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. قرار امن امان توهان ٻڌايو خوش لڳا پيا آهيو. رب جا ڪرم آهن رب جا ڪرم آهن ماشاء الله هي اسان جا جيڪي به آهن سو سڀ ايڪٽر موجود هن ۽ هي هڪ فلم جي ماشاء الله هڪ زور شور سان تياري هلي رهي آهي. اوهي سڪندر سائينء جا پير ٿو ڪڍين ڇا ٿو اڳٺ ٿو ڇوڙين سائينء جو نڀاڳا ڇا ٿو ڪريس. بابا سيدن جون دعائون ته آهن اسان جي ڪيڏي محنت ٿا ڪيون بابا. محنت ته ڪري ٿو پر اڄ ڪلهه وري ائين ٿي ويو آهي مرشدن جا ائين نوڙي ۽ پير ٿا ڪڍو. اسان بابا ٻانها اسان خاڪ بابا. پڪ سائين هوشياري ڪجانء پير ڪڍي وري پنهنجي فلم تنهنجا ماڻهو کڻندئي. نه سائين نه سائين اسان جو وڏو آ مان پنهنجي ٽيم جو سائين کي صدر ڪيو آ اسان جو گڏ ئي خيال آ گڏ ئي انشاء الله هونداسين سڄي زندگي گڏ ئي هونداسين جيڪا حياتي آ ماشاء الله مريد آهيون بابا. اها ته تمام سٺي ڳالهه آ سڪندر تمام سٺي ڳالهه آهي ماشاء الله سائين جي هونء ئي پارت هجي سائين دلبر ماڻهو آ. بابا سائين اسان جو وڏو آ محسن آ سائين ڊائريڪٽر آ سائين تمام رائيٽر سٺو آ ۽ اسان جو پيارو ڀاء عبدل ستار مھرباني سر مھرباني thank you مھرباني سائين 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 خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس الحمدلله الحمدلله ڀو ڇا حال آ ٻيو خير ماشاءالله دوستو جيئن ته هي سنڌي ٽيلي فلم جي رڪارڊنگ هلي رهي آهي ماشاءالله هن فلم جو جيڪو آهي ڊائريڪٽر آهي سڪندر کوکر آهي ۽ سائين اسان جو فلمن جو ٽي وي جو بهترين ڊائريڪٽر سائين شريف شاهه لڪياري صاحب جن به اسان وٽ موجود آهن. يار اسان جو ڪيميرا مين قمر جو آهي تمام بهترين ڪيميرا مين آهي ۽ هي سڄي ٽيم موجود آهيو ۽ هن فلم جو هيرو ماشاء الله ڏسو تمام بهترين هيرو آهي چاڪليٽ هيرو آهي ۽ هن جي تان اداڪاري جڏهن فلم آئي ڏسندو ته توهان کان عامر خان وسري ويندو پوء جڏهن عامر خان توهان کان وسري ويندو ته هي يار ڇا ٿو چئي مان ڀنگ جو ڪونڊو هڻي شت تان بول ڏيندو. دوستو الله خير ڪندو ماشاء الله هي فلم تمام عنقريب جيڪي آهي سو پوري ٿيڻ واري آهي هن فلم ۾ آئون به آهيان ۽ اسان جي سنڌ جا ٻيا اداڪار به موجود آهن ۽ انشاء الله هي فلم توهان کي وڻندي مٺا. انشاء الله. وڏي مهرباني. موبائل وٺي.